الحمد لله الذي خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على سيد الإنس والجان. أما بعد، بسم الله الرحمن الرحيم. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. صدق الله العلي العظيم. وقال عليه الصلاة والسلام: أنا آخر الأنبياء وأنتم آخر الأمم. وقال عليه الصلاة والسلام: أنا حظكم من الأنبياء وأنتم حظي من الأمم. وقال الله تعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सब साथी बाआवाज़ बुलंद मदनी सरकार ते दुरूद शरीफ पढ़ो। اللهم صل على मूंखे कीअं کاڌي ته واقعي نه موٽايو. اول نانءُ الله جو هيئين منجهه هنڊا، پائي پاڻ ڳچيء ۾ ڏوهه ڏمر بخشا، ڪاوڙ غصي ڪوڙ کان پنهنجي جان بچا، عشق عربيء ڄام سان رکي نينهن نڀاء، پر مٺو نانءُ محمد جو رڳ رڳ منجهه رچا. الحمدلله الله جا اڻ ڳڻيا احسان ٿيا، جنهن مبارڪ مجلس ۾ اچڻ جي توفيق عطا فرمائي. برادر مڪرم مجاهد اسلام مولانا غلام رسول ڪلهوڙو صاحب، جيڪو اسان جي جماعت جو انتهائي ذميدار ساٿي به آهي ۽ اسان جي بزرگن ۾ شامل به آهي، پڙهيو لکيو به ماڻهو آهي، ان جي انتهائي اصرار تي مان مغرب کان منو ڪلاڪ پهريون توهان جي ڳوٺ کي پهتو آهيان. مغرب کان منو ڪلاڪ پهريون. مان چيو غلام رسول صاحب کي ته مان پهريون توهان وٽ اٿي ويو آهيان، مون کي چيائين نه توهان ڪندؤ ته پوء ماڻهو ئي ڀڄي ويندو. مولوي 5 منٽ ليٽ ڪئي ته پوء پاڻ برداشت ڪري 150 گاڏيون پيو وارو پهچو، مري به پهچون ٿا. اعتبار ڪندو مان شگر جو مريض آهيان، اسان شاهد آهيون، اڃا تائين ماني به نه کاڌي، صرف ان لاء ته جماعت انتظار. الله توهان وري اچڻ جا به هوشيار آهيو ته ڀڄڻ جا به هوشيار. هاڻي به مون کي هڪڙو چئي پيو سائين اڃا توهان 2-3 منٽ جڳهه نه. بابا حڪم چوندا ڪو مولوي ڪونهي وري چوندو جڳهه نه. مون سان ويل اهو آهي، هر جلسي ۾ بڇڙي آهي. ماڻهو ڀڳا، بابا ڀڳا ته پوء ريل مولوين جي نه گهرايو. ۽ مان ٻانهون ٿو ٻڌان، ڊگها جلسا نه ڪر. مولوي گهرايو ڪانه، هڪ مقامي هجي هڪ ٻاهريون هجي، بس ڏهين جي اندر جلسو ختم. ڪهڙي ضرورت پئي آ 2 بجي تائين ڀاڄي وٺان، سڄي رات واعظ ٻڌو، فجر نه پڙهو، ڏوهه ڪنهن کي ٿيندو؟ ڇو ٿا قيامت ۾ اسان کي پادر آڻايو؟ ۽ فجر نماز جيڪو نه آهي، رات قبا مسجد ۾ جلسو اڍائي ٿي ويا، ننڊ وٺي وئي. اهو جلسو رحمت آ جنهن ۾ فرض آ ٻيو توهان پنهنجا آهيو ته مان پنهنجن سان ٿو ڳالهايان. خدا جي واسطي جلسن کي ڊگهو نه ڪجو، مولوين کي چٺيون ڏيندا نه ته فجر. حضرت عمر سائين جي زماني ۾ هڪڙو ڇوڪرو فجر تي ڪونه آيو. حضرت عمر اچي در کڙڪايس، فجر تي ڪونه آيو ته ان جي ماء اندرون ڳالهايو، چي سڄي رات نفل پڙهي ٿڪجي پيو، صبح ننڊ وٺي ويس. حضرت عمر فرمايو، ان کان ته سڄي رات ننڊ ڪري ها، فجر اچي جماعت سان. سڄي رات نفل پڙهي فرض ويس. فرض فرض آ. کوڙ اسان جا پوڙها چوندا آهن عيد تي ته مون کي کنيو هلي جائي. عيد نماز واجب آ، فجر فرض آ. پڇو عالم ويٺا واجب جي ڪهڙي حيثيت آ؟ ڪڏهن ائين چيو ته پوڙها مون کي فجر تي کنيو هلي جائي. ان جي ڪري جيترو ٿي سگهي ته جلسن کي مختصر ڪيو ته فجر تي مسلمان اٿن. اسلام ۾ عشاء کان پوء ٽن ماڻهن کي جاڳڻ جي اجازت آهي. ٻه، ٻيو ڪير به نه جاڳي، مردو پيڪيجن وارو. ٽين بجي جي وچ ۾ هلو ها، پوء ڇا ٿيو؟ پوء ڪجهه ڪونه ٿيو، پڻهين گذاري ويو. ٽين بجي جي وچ ۾ هلو هلو. اسلام ۾ عشاء کان پوء ٻه ماڻهن جا ڪن، ٻه، هڪ چوڻ مهمان اچن. توهان به جاڳڻ جي ڇا ڪندا ڪيو، اسان مهمان آهيون نه. هڪ ٻيو جنهن جي تازي شادي ٿيل هجي. بس باقي عشاء کان نبي سين فرمايو لا صلوة بعد العشاء سمهڻ کان پوء. پهريون ته مان توهان سڀني کي مبارڪ ٿو ڏيان جو توهان دين ٻڌڻ جي لاء وقت ڪڍي آيا آهيو. هن دور ۾ وڏي ڳالهه آهي وقت ڪڍڻ. سکر ٿو وڃان بس بيٺي آهي لوڪل ويگن ويگن ۾ پني بيهندي. ٽيڪسي گاڏي جو ٽائيم بچايو. ٽائيم جي قيمت آ پئسي جي قيمت نه آهي. توهان ٽائيم ڪڍي محمد جو دين ٻڌڻ آيا آهيو. مان گهوٽيء وارو توهان جي ان جذبي کي سلام ٿو ڪيان. دين جي سمجهه وڏي ڳالهه آ. حضور ڇا فرمايو؟ من يرد الله به خيرا يفقهه في الدين. حضور ٿو فرمائي رب جنهن سان ڀلائي ڪندو آهي نه هو گاڏي نه، بنگلو نه، پيسا نه، دولت نه، رب جنهن تي راضي ٿيندو آهي ان کي محمد جي دين جي سمجهه عطا ڪندو آهي. ۽ توهان تي اڄ ڪيڏو راضي ٿيو خدا جو قسم جو توهان کي مسجد ۾ ويهاري. منهنجي مولا علي کان پڇيو علي مسجد ۾ مزو آ يا جنت ۾؟ سوني علي فرمايو جي علي کان ٿو پڇين ته پوء جنت کان وڌيڪ مسجد ۾ مزو. علي ڇا جي ڪري؟ چي جنت ۾ وڃڻ سان علي خوش ٿيندو آ، مسجد ۾ اچڻ سان علي جو الله خوش ٿيندو آ. وري حضور کان پڇيو يا رسول الله ڪائنات ۾ ڀلي جڳهه ڪهڙي آ؟ حديث ٿو پڙهان، حديث ٿو پڙهان. حضور ٿو فرمائي، احب البلاد الي الله مساجدها، ساري ڪائنات ۾ الله کي ڌرتيء جو جيڪو ٽڪرو وڻي ٿو نه اهو مسجد وارو ٽڪرو. توهان کي به پلاٽ وڻندا آهن نه؟ ٺٽا هوٽل جي سامهون ٻن پلاٽ. آء پاء کي پلاٽ ڏسو ٿا نه وات پاڻي ٿو ٿئي. هتي به سمجهان ٿو پاڻي پئي ٿو. حضور ٿو فرمائي، ڪائنات ۾ جيڪا رب کي ڀلي جاء وڻي ٿي اها مسجد آ. مسجد آ مسجد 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 لاء نبي سائين پاڻ مزوري ڪئي آ. معمولي جا حضور مؤمن ۽ مسجد جو مثال ڪهڙو ڏنو؟ پاڻ فرمايو، المؤمن في المسجد ڪالسمڪ في الماء، مؤمن مسجد ۾ ائين آ جيئن مڇي پاڻيء ۾. مڇي کي پاڻي کان ٻاهر ڪڍيو، ٽپ ڏيندي آ، بل ڏيندي آ، رڙيون ڪندي آ، پاڻي، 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 حتيٰ ڪه مان جهڙو مولو پاڻي جام پيئندو نه، گهوٽڪي وارا پڇندا، ته گاڏي مار پئي، مڇي گاڏي ڏي. سڄو ڪولر ڇٽڪيو اٿئي، معنيٰ پيٽ ۾ ٿي پهچي ته به پاڻيء جي پچر. رب حضور توکي ٿو سمجهائي، تون باء پاس تي وئين، توکان مسجد وسري وئي، تون شاديء ۾ وئين، توکان مسجد وسري وئي، تنهنجا مهمان آيا، توکان مسجد وسري وئي، تون هوٽل تي وئين، توکان مسجد وسري وئي، تون ڪم تي ٿي ٽرالي ڀري، توکان مسجد وسري وئي. نه، المومن في المسجد ڪالسمڪ في الماء، مومن مسجد ۾ ائين هجي جيئن مڇي پاڻيء ۾. اهو ته حديث جو پهريون حصو پڙهيو. هاڻي ٻيو حصو ٿو پڙهان. والمنافق في المسجد الطير في القفص منافق مسجد ۾ ائين آ جيئن پکي پڃري ۾. پکي کي پڃري ۾ وجهو نه هيڏي گهت هيڏي گهت هيڏي گهت مٿو ڦاڙيندو رت ڪڍندو نڪران ڀڄان ڀڃان جيڪي اٺين ڏينهن ايندا خيال ۾ پکي ايندن. اڍائي ٿي ويا آهن ملو ته چري نه ٿو ڇڏي. اڍائي ٿي ويا آهن ته پوء ٿاڻي تي ويٺو آهيان ڇا الله جو گهر مسجد آ رحمت پئي وسي هتي ته 5 منٽ وڌيڪ لڳن تون خوش ٿي. هي زنوليء سان وڙهي پيو 5 منٽ مٿي وٺي ويو آهيان. خدا کي قسم جي مسجد ۾ ايندي دل ڪر ڪر ڪري وڃان هرائي ڪلمو پڙهو پنهنجي ايمان جي تجديد. ان ڪري حضور فرمايو قيامت جي ڏينهن ست ماڻهو عرش جي ڇانو ۾ هوندا. صحابه چيو يا رسول الله ڪهڙا؟ پاڻ فرمايو هڪڙو ورجل قلبه معلق بالمساجد جنهن جي دل مسجد سان اٽڪيل هجي. دل مسجد سان اٽڪيل. اسان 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 پاڻ هوندا آهيون مسجد ۾ دل هوندي آهي دڪان تي. دل مسجد ۾ دل. هڪڙي پيش امام کي پهرين نماز پڙهندي پوء ويچارو ڀلجي پيو. ٽن رڪعتن تي سلام ورائي ته پويان جماعت جي هڪل ڪيس، چي سائين ٽي پڙهيون اٿو. چي توکي ڪيئن خبر پئي؟ چي منهنجا چار دڪان آهن، هر رڪعت ۾ هڪڙي دڪان جو حساب ڪندو آهيان. مان چئني جو پورو ڪندو هئم توهان سلام ورائيندا هئو ته جي ٽنهي جو ڪيم توهان سلام. ههڙا جماعتي دل مسجد کي دل ڏيو دل دل الله جي ملڪيت آ حديث پڙهان حديث پڙهان حضور ته فرمايو الا ان في الجسد مضغه اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسدت الجسد كله الا وهي القلب. حضور ته فرمايو انسان جي جسم ۾ هڪڙو گوشت جو ٽڪرو آ اهو صحيح آ سڄو بدن صحيح، اهو خراب سڄو بدن خراب. يا رسول الله اسان جو ابو امان قربان اهو ڪهڙو ٽڪرو؟ پاڻ فرمايو اها دل آ، اها دل آ. ڇو ته سڄو مهڻو دل تي آ. ماني کائيندي دل نٿي چئي، پاڻي پيئندي دل نٿي چئي. باء پاس تي هلون دل نٿي چئي، شهر هلون دل نٿي چئي، نماز تي هلون دل نٿي چئي، مطلب مون ڏي ٿورو نهار ته سهي دل نٿي چئي. هاڻي ڏسنديون اکيون دل ڏسندي آ ڇا؟ کائيندو وات آ دل کائيندي آ ڇا؟ هلندا پير آهن دل هلندي آ ڇا؟ پڪڙيندا هٿ آهن، دل پڪڙيندي آ ڇا؟ هن سڄي انجڻ کي هلائڻ واري دل آ. حضور ٿو فرمائي، دل صحيح سڄو بدن صحيح. هن ڪري گهوٽڪي وارو مان ٻانهون ٻڌان، خدا کي ڏسو دل نه ڏيو ڪنهن کي. ڪنهن کي به دل نه ڏيو، ٻيو ته ٺهيو پنهنجي زال کي به دل نه ڏيو. ان کي به دل ڏيندو نه پيرن تي پڙ کڻائيندو. دل الله جي ملڪيت جلسو آهي ته شيخ ته عربن جا مائٽ شيخ هي ماشاء الله دل، هٿ ٻه، دل هڪڙي، پير ٻه، دل هڪڙي، گردا ٻه، دل هڪڙي، اکيون ٻه، دل هڪڙي. ۽ اسان جا ڇوڪرا ڇا چوندا آهن، منهنجون 32 دليون. قرآن ڇا ٿو چئي، ما جعل الله لرجل من قلبين في جوفه، مان رب سيني ۾ دل هڪ رکي. هي جيڪو چئي ٿو نه 32 دليون اهو ايزي لوڊ جا پئسا ٿو کڻي. هڪڙي آ هڪڙي رب آ بس. متان ڪو ڄٽ جي ور چڙهي ته دل هڪڙي آ. پوء توهان صبح جو ڇو چوندا آهيو هڪڙي دل چئي ٿي سکر وڃان، ٻي دل چئي ٿي رنگيان خان وڃان، ٽين دل چئي ٿي هيڏي وڃان. ٽي دليون ريل آ تو ۾ انجڻ. دل هڪڙي آ بابا. ڀٽائي ڇا ٿو چئي؟ پڙهڻ آ پرکڻ، نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. يا ملڪن جي اوطاق آ، يا ڪلهوڙن جي اوطاق آ، هي چاچڙن جي اوطاق آ، يا سولنگين جي اوطاق آ، هي ڪلهوڙن جي اوطاق آ، يا شيخن جي اوطاق آ، يا مارفاڻين جي اوطاق آ، يا سيدن جي اوطاق آ، مؤمن جي دل الله جي اوطاق آ. سبحان الله. ويچاري هجي پڙهڻ آ پرکڻ، نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. پردو رکجانء رب پاڪ، آئون حرف نه ڄاڻايو هڪڙو. ويچاري ٿو چئي پڙهيا پر ڪريا ڪي نه ڪي. توڙي پڙهن چين بنا حب حبيب جي ڪجهه به ملت لڪين، جنهن جو الله تي يقين سي اڻ پڙهيائي عالم جا. مسجد مسجد تڏهن تبليغ جماعت وارا ڪهڙي دعوت ڏيندا آهن، ڀئي مسجد ۾ چلين دين ڪي بات هو رهي هي. تان بسڪوٽ به انهن جا کائون، چانهه به انهن جي پيو، دانڌلي به انهن سان، تم چلو هم آپ ڪي پير. حرام جو 8 ڏينهن وري مسجد ۾ لڳي. مان جيڪا آيت توهان جي سامهون پڙهي آهي نه، اها سورة فرقان جي پهرين آيت آهي. ان ۾ الله تعاليٰ ٽن شين جي عظمت بيان ڪئي آهي. پهرين جملي ۾ الله جي عظمت، ٻئي جملي ۾ ڪلام الله جي عظمت، ٽئين جملي ۾ محمد رسول الله جي عظمت. فرمائي تبارڪ الذي، برڪت واري ذات آهي ان رب جي. پهريون جملو. سڄي دنيا برڪت ڳولي، مولوي برڪت ڳولين، حاجي برڪت ڳولين، پير برڪت ڳولين، جاٿي وڃي سائين دعا ڪيو برڪت ڪانهي ڪا. رب ٿو چئي منهنجو نالو ئي برڪت وارو. تبارڪ الذي، برڪت واري ذات آهي ان رب جي. سڃاڻو پنهنجي رب کي گهوٽڪي وارو، قرآن جو پهريون سبب الله جي سڃاڻپ. قرآن پڙهان، قرآن ڇا ٿو چئي؟ الحمد لله رب العالمين، پنهنجا پالي، پراوا پالي، سڄڻ پالي، دشمن پالي، مسلمان ته پالي پر گهوٽڪيء جا ديوان به پيو پالي. رب العالمين آ، رب المسلمين آ جا، رب المومنين آ جا، رب المت، رب العالمين آ. مٺائي ڇا ٿو چئي؟ ڏمر جي ٽپي جي. ڏمر جي. ڏمر جي ٽپي جي جي پرچي ته پاٽ ڀري پئي. ڏمر بوتل بند نه ڪندو. حج تي نه ٿا وڃون ته به ڏئي ٿو. زڪوات نه ٿا ڏيون ته به ڏئي ٿو. ٻنين جو عشر نه ٿا ڏيون ته به ڏئي ٿو. پنج وقت لائوڊ ۾ سڏ ٿو ڪري الله اڪبر الله اڪبر. زبان سائين عبدالستار جي آ سڏ رب جو ويٺا آهيون هوٽلن تي نه ٿا اچون سڏ ٿو ڪري نه ٿا اچون سردار جي سڏ تي ته نه وڃ هن ته پيدا ڪيو آ ڪاوڙيل آ بانگ آئي نه آياسي ڪاوڙيل آ پوء به ڪمند ٿئي پيو ووڻ ٿين پيا ڪڻڪ ٿئي پئي. ڪنهن چيو آ نه تنهنجي ڪاوڙ ۾ آ قرب گهڻو تنهنجو پيار الائي ڇا هوندو. هي تنهنجي ڪاوڙ ۾ آ قرب گهڻو ولو ان اهل القري نئون سيپارو ٿو پڙهان ولو ان اهل القري آمنوا واتقوا لفتحنا عليهم برڪات من السماء سهڻا چويل ٻه ڪم ڪيو هڪ رب تي ايمان آڻيو ٻيو مان الله کان ڊڄو مان رب آسمانن زمينن جي خزانن جون چاٻيون توهان کي ڏئي. نعرہ تڪبير شان محمد مصطفيٰ. سڃاڻو پنهنجي رب کي. نبي سين حرم مان نڪتا، 11 مشرڪ آيا. حضور کي چيو جنهن رب جي دعوت ڏيڻ آيو آهيان، ان جو تعارف ته ڪراء. هو هڪڙو آهي يا ٻه؟ ان جو ابو، ان جي اما، ان جا چاچا، ان جا ماما، ان جي برادر. حضور ڇا چيو؟ قل هو الله احد. سهڻا چوين محمد جو الله اڪيلو آهي. ۽ اها دعوت اسان ٿا ڏيون، اسان ديوبند خدا جو قسم. ته رب اڪيلو آ. جهيڙو هيو ئي نه تي نه. مڪي جا مشرڪ الله کي مڃيندا ها پر اڪيلو ڪري نه مڃيندا ها. پڇ ٻول، آسمان ڪنهن پيدا ڪيو؟ چوندا الله. زمين ڪنهن پيدا ڪئي؟ چوندا الله. مينهن ڪير ٿو وسائي؟ چوندا الله. ڌيئون پٽ ڪير ٿو ڏئي؟ چوندا الله. پر حضور سان جهيڙو ڇا ٿيو نه؟ چوندا اڪيلو ڪونهي 360 گڏ اٿس. جهڙو هو ئي ان تي قرآن ۾ لکيل آهي. حضور کي پيا چون، اجعل الالهة الها واحدا، هڪڙي جي دعوت ڏيڻ آيو آهيان، 360، حضور جيڪو جواب ڏنو نه اهو به قرآن ۾ لکيل آهي، سبحان الله چئو ته قرآن پڙهان. زور سان محمد جا عاشق راجا. نعرہ تڪبير شان محمد مصطفيٰ شان مصطفيٰ. ساڻي صحابه نعرہ تڪبير. ڇا ته خلق آئي آهي خدا جو قسم نه سيء جي پرواهه نه مينهن مان ته چيو دير ٿي ويا مڙئي نانيارا ڪن ويٺا هوندا پر گهوٽڪي وارا سچا محمد جا عاشق عاشقن جو سيء ڇا ڪندو مينهن ڇا ڪندو بادشاهه ڀٽائي ڇا ٿو چئي؟ ساوڙ جن جي ساهه ۾ سي ننڊون ڪين ڪن. گهڙا کڻي گهيڙ کي هو آڌيء جو اچن. جھڙ ڦڙ ڪين ڏسن، ترنديون اچن گهوڪار مان. ڀٽائي ٿو چئي، سانوڻ گڙي سڀڪا، پر هيء سرهي سياري. لطيف خدا جو قسم. چئي ٿو اونهاري ۾ ته سڀ وهنجن، ڪا جنوريء ۾ لهي ته خبر پئي. توهان به گهوٽڪي وارا آهيو، سياري ۾ گهٽ وهنجندا آهيو. سيء آ ڏاڍو، سيء آ ته پوء رات ڇو ٿئين؟ مان. هلاڪ ٿي زمين تي نه هلو، جو زمين رڙيون ٿي ڪري. ٻن ماڻهن سان رب جو ڏاڍو پيار آ، ٻن سان. سبحان الله جو ته قرآن ڀلا. زور سان. قرآن جا عشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. سبحان الله. الله، هي ڪاڏا ماندا اٿو. ٻن ماڻهن سان رب جو ڏاڍو پيار آهي. ٻه، ٻه، گهڻا؟ گهڻا؟ ڪهڙا؟ ان الله يحب التوابين، هڪ توبه ڪرڻ واري سان. توبه جا چار فائدا ته قرآن ۾ لکيل آهن، قرآن ۾ چار. گهڻا فائدا؟ چار فائدا قرآن ۾ لکيل آهن، 29 سيپاري سورة نوح. رب ڇا ٿو چئي؟ فقلت استغفروا ربڪم انه ڪان غفارا توبه ڪندو نه پهريون فائدو توهان جا ٽوٽل گناهه معاف ڪندس. ۽ توبه ۽ گهوٽڪي وارو ڀلا ڪا ڪمند جي ٽرالي ڀرڻي آ ڇا؟ توبه ڪا گهاٽي کائڻي آ؟ اسان جو ماڻهن کي چوندو نه توبه ڪيو ماڻهن جي ڪا ڪم توبه ڪر، هڪڙو لفظ دل تان کڻي زبان تي آڻ ڇا چئو رب اڄ ڇڏ وري نه ڪندس. بس اهو چوڻو اي الله اڄ ڇڏ وري نه ڪندس اي الله پاپي آهيان اڄ ڇڏ رب ٿيو ڇڏ رب ڇا ٿو چئي انه ڪان غفارا توبه جو پهريون فائدو تنهنجا ٽوٽل گناهه معاف ڇو ته مان رب معاف ڪندڙ آهيان ٻيو ڪهڙو فائدو يرسل السماء عليڪم مدرارا برڪتن وارا مينهن وسائيندومانو. اسان جو اسلام آهي ئي برڪت وارو. اسلام جي رڳو سلام تي نظر ڪيو. گهوٽڪي وارا مسلمان پاڻ ۾ مليل آهيو ڇا ڪندا آهيو؟ السلام عليڪم ورحمة الله وبرڪاته. ان جي وضاحت پوء ٿو ڏيان. ان جي مقابلي ۾ انگريز اسان کي ڇا ٿو چئي؟ شام جو پاڻ ۾ ملو نه پوء چئو گڊ نائيٽ. انگريز ٿو چئي گڊ نائيٽ معنيٰ رات خير جي باقي صبح جو پادر لڳل. وري چئي ٿو صبح ٿئي نه چئو گڊ مارننگ معنيٰ ڏينهن خير جو باقي مغرب ٿيندي ته باء پاس تي پادرن جا وسڪارا. ان جي مقابلي ۾ اسلام ڇا ٿو چئي؟ السلام عليڪم ورحمة الله وبرڪاته تو تي سلامتي هجي، تو تي رحمت هجي، تنهنجا کيسا سدائين پيسن سان ڀريل هجن. وبرڪاته جي معنيٰ ڇا؟ اسان جو اسلام اعليٰ انتها. توبه جو ٻيو فائدو. يرسل السماء عليڪم مدرارا برڪتن وارا مينهن وسائيندو ويمددڪم باموال مال ۾ به برڪت. توبه جا فائدا ٿو ڏسان توبه جا توبه جا گناهه مان هٿ ڪڍو نه ٿا پوء ٿا چئو برڪت نه ٿي پئي. هڪڙو ماڻهو آئس ڪريم به کائي، زڪام به هجيس، آئس ڪريم مان به هٿ نه ڪڍي، زڪام آئون ٿو ڇڏيس. بابا نڪ وهائي ٿو ته آئس ڪريم مان ته هٿ ڪڍ نه. اتي پاٽوڙ جيڏو پيالو چٽ ڪري کائي. زڪام نه ٿو ڇڏي گوري گوري. اڙي پهريون آئس ڪريم مان هٿ ڪڍ. گناهه مان هٿ ڪڍون نه ٿا، ڇو ته مال ۾ برڪت نه ٿي پئي. پهريون گناهه مان هٿ ڪڍو، هي ڏسو مان پائون ٿو. واپار ڪيو حضور جي سنت آ، پر واپار ۾ ڪوڙ نه ڳالهايو. اسان واپار ڪيئن ڪندا آهيون؟ چيائين هاڻي وڪيل اچي آيو. هاڻي ان کي ڪهڙي برڪت پوندس؟ حضور ڇا ٿو فرمائي؟ التاجر الصدوق الامين، قيامت جي ڏينهن سچو واپاري نبين، صديقن، شهيدن سان گڏ جنت ۾ پوندو. سچو يرسل السماء عليكم ويمددكم باموال توبه جو ٽيون فائدو مال ۾ برڪت، چوٿون فائدو وبنين رڳو پٽ ئي پٽ. نياڻيون ته وڻن وئي نه ٿيون نه، نياڻي ٿي ڄمي ڄٽ لٺ کن زال کي زير پٽ اٿس، رڳو ڌيئر ٿي ڄمي اهڙو مڙس ماڻهو آ پٽ تون ڄڻ ڀلا. نه وڙهندا ڪيو زالن سان گهوٽڪي وارو، زالن جا وڏا حق اٿو. جي مان لائوڊ تي ٻڌايان نه سڀاڻي ماني پاڻ پچائين. نه هي ڏسو مان ٻانهن ٿو ٻڌان نه وڙهه. حضور ٿو فرمائي ولنفسک عليک حق ولزوجک عليک حق جان جو به حق اٿو زال جو به حق اٿو. صحابه پڇيو، يا رسول الله ڀلو ڪير آ؟ پاڻ فرمايو، انا خيرڪم وخيرڪم لاهله. ڀلو ڏاڙهي پٽڪي واري کي ٿورئي چئون. حضور فرمايو، ڀلو اهو آ جيڪو پنهنجي گهر ڀاتين سان ڀلو هلي. اما عائشه ٿي فرمائي، ڪان رسول الله متبسما، نبي سائين گهر جو در ٽپندا ته مرڪندا. ۽ اسان گهر ڪيئن ايندا آهيون ڄڻ صوبيدار ٿاڻي. ٻاهر هوٽل تي کلي ويٺو گهر پهتو ڄڻ واٽ کي ايل ٿي لڳل. گهر اچو نه گهر جا ڀاتي ٿي اچو. تون شيخ الحديث آن، تون مولوي آن، تون ايس ايڇ او آن، تون ڊي پي او آن، تون وڏو سيٺ آن، تون هيڊ ماستر آن، تون پرنسپل آن، سڀ اوڏانهن آن پنهنجي جاء تي، پنهنجي گهر تون پنهنجي گهر جو ڀاتي آن. گهر اچو، گهر جا ڀاتي ٿي اچو. انا خيرڪم وخيرڪم لاهله. هن ڄٽ جي ڪاوڙ زال تي ائين پيو زال کي ڪٽي. حضور سائين ويندي ويندي ڇا چيو؟ عالم ويٺا آهن، فرمايو استوصوا بالنساء خيرا، مان محمد ماين جي وصيت ٿو ڪيان ان سان ڀلائي ڪجو، ان سان ظلم نه ڪجو. ڪيڏي ان زال ويچاريء جي قرباني آ، ماء ڇڏيائين، پيء ڇڏيائين، ڀائر ڇڏيائين، ڀينر ڇڏيائين، جنهن گهر ڄائي، اهو گهر ڇڏيائين، جنهن گهر جي اڱڻ تي 18 سال رانديون ڪيائين، سڀ ڪجهه ڇڏي، تنهنجي پويان آئي آ، ان ويچاريء کي ڌڪ ٿو هڻين. اهڙو مڙس ماڻهو آ نه، ڪنهن شيخ سان ته هٿ ڳنڍ. معصوم اچي رهي. اسان مڙس ماڻهو زالن جي لاء. زال جي وڏي قرباني آ. هاڻي مان شادين ۾ واعظ ڪيان ٿو نه، مولود آئي به اسان جا وڏا لاهه اٿو. مولود آئي نه، رڳو گهوٽ کي مولود چوندا. بابا قرباني ڪنوار جي آهي، هڪڙو ان تي به اعتبار ڪندو هينئر مون شادين جا ايڏا پروگرام ڪيا آهن، ايڏا جو ڳائڻا به مون کي پٽن ٿا ته خدا ڪندو ڪٿي ايڪسيڊنٽ نه ٿئي. 50 50 هزار ڳائڻن کي ڏئي آيا آهن، چون ٿا اهو معاف اٿو، اسان مولوي اسد الله کي ٿا ڏيون. اعتبار ڪندو هاڻي ڪلهه ٽو جو دادو جي علائقي ۾ مان هڪڙي اهڙي ڳوٺ ۾ پروگرام ڪيو جاتي پنج مسجدون پنج ئي پنهنجي جماعت جون هيون. هڪڙي ڊائريڪٽر مون کي گهرايو پنهنجي پٽ جي شادي ڪرائي. جو بنديو شڪر ڪيو مان توهان جو آواز اهڙين جاين تي پهچايو آ جاتي ماڻهو توهان کان نفرت ڪن. اتي چئوسين هن ڳوٺ ۾ تبليغ جماعت جي اچڻ تي پابندي آ. ان ڳوٺ ۾ مان وڃي واعظ ڪري آيم، 2000 ماڻهو ڪرسين تي ويٺا، ڪلهه ٽو جو هي باقي ٿيو. ۽ مون تي پنهنجا ڪارا شڪار ڪرڻ لاء ڄار کڻڻو پوندو هو. مون کي دعا ڪيو، مون کي پٺيون ٺپيو. واحد ته مولوي آ جنهن کي هر واڻيا به ٻڌڻ ٿا. ست جو سبحان تبارڪ الذي موضوع تي جاري ٽيم ڏاڍي برڪت واري ڳالهه. قرآن جو پهريون سبق الله جي سڃاڻپ. حضور سائين حرم ۾ آيو، حرم ۾ نبي سائين دعا پيا ڪن، يا الله يا رحمان، يا الله يا رحمان. ابو جهل جو آواز ٻڌو، چي اسان به جيڏو هڪڙي کي سڏيو، پاڻ ٻه نالا ٿو وٺي. تاڙيون وڄن، ابو جهل هزارين ماڻهو نڪري آيا، چي خير ته آهي؟ چي مان کي ڇو ٿا ڏسو، يتيم مڪه کي ڏسو. قبل ٿو چئي يا الله، قبل ٿو چئي يا رحمان، قبل ٿو چئي يا الله، قبل ٿو چئي يا حضور ڪوئي جواب نه ڏنو، رب قرآن نازل ڪيو، سهڻا منهنجي باري ۾ ٿا پڇن، چوين قل ادعوا الله او ادعوا الرحمان ايا ما تدعوا فله الاسماء الحسنيٰ، چوين الله به اهو ئي آ، رحمان به اهو ئي آ، رحيم به اهو ئي آ، ستار به اهو ئي آ، فله الاسماء الحسنيٰ، سڀئي سهڻا نالا، جيڪو نالو وٺي سڏيندو جيو جيو ڪري جواب ڏيندا. تبارڪ الذي برڪت واري ذات آ ان رب جي. ۽ جيڪو رب چاهيندو اهو ئي ٿيندو. يوسف عليه السلام جي ڀائر کوهه ۾ اڇليس، مري وڃي جان ڇٽي. رب جو کوهه جي تري مان ڪڍي مصر جو بادشاهه ڪيو. مرضي ڪنهن جي پوري ٿي؟ سڀئي نه ٿا ڳالهايو. فرعون جي نيت ڪهڙي؟ حضرت موسيٰ پيدا ئي نه ٿئي، رب جو پيدا ڪري تنهنجي گهر پاليندو مانس. مرضي ڪنهن جي پوري ٿي؟ زور سان. نمرود جي نيت ڪهڙي؟ حضرت ابراهيم ڄمي ئي نه، رب جو تنهنجي ڪمدار جي گهر پيدا ڪري. ابو جهل ڪتي جي نيت ڪهڙي؟ نبي کي مڪي مان لڏايان، هجرت ڪرايان، جان ڇٽي. رب چيو، ابو جهل ڪتا، تون ڪتي جي موت مرندين، قيامت تائين ڪروڙين محمد جا عاشق پيدا ٿيندا. نبيء جي دشمنن جي نيت ڪهڙي؟ ته ڊاڪٽر خالد کي شهيد ڪيون، رت ۾ ويچاريون، جان ڇٽي. رب چيو، خبردار، جمعيت جا دشمنؤ، عالمن جا دشمنؤ، ڊاڪٽر جا دشمنؤ، ڊاڪٽر جي شهادت کان پوء مان رب جمعيت کي چار چنڊ لڳايا. نعرہ تڪبير شهيد اسلام علامه خالد محمود سومرو علامه تيري جرئت کو علامه تيري شهادت کو نعرہ تڪبير. هن نومبر ۾ ڊاڪٽر صاحب شهيد ٿيو. نومبر 29 ان جي 21 نومبر کي مون سان گڏ هو، چئن مهينن ۾ شهيد ٿيو. 10 11 ڏينهن پهرين نوابشاهه عاقل راهو حڪيم عبدالله جي ته ڇت تي ماني پيا کائون. منهنجو قبلا! پنج دفعا قاتلانه حملو ٿيو ٿي، يا رات جو سفر نه ڪر يا سيڪيورٽي وڌاء. شهيد اسلام جو جواب، راشد جي بابي جو جواب، ديوبندين جي هيري جو جواب، مرد قلندر جو جواب، چي اسد الله! خالد کي جان پياري ناهي، خالد کي محمد جو دين. نعرہ تڪبير علامه خالد محمود سومرو خالد محمود سومرو جي قاتلن تي ظالمو جواب دو خون کا حساب دو ظالمو جواب دو ظالمو جواب دو نعرہ تڪبير. وري ٻچڙو به راشد قائد جي سنڌ الله ڪلهه رات چوڏهين رات ڪونه ڏٺي الله 29 مسجد ڀائو راشد ڪرين تي چڙهي بيهي رهيو رينجرس بيٺي آ ايس پي بيٺو آ پوليس بيٺي آ گنو سڄو چي ته گولي راشد کي هڻو راشد شهيد ٿئي ته ٿئي رب جي مسجد شهيد ڪرڻ ڪونه ٿي وڃي. نعرہ تڪبير علامه راشد تيري جرئت کو راشد تيري جرئت کو راشد تيري جرئت کو نعرہ تڪبير. اڄ وري هاء ڪورٽ مان به ڪيس گهٽ آهي. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. زور سان نعرہ تڪبير راشد تيري جرئت کو اوهان سان راشد تيري جرئت کو راشد تيري همت کو راشد تيري بصيرت کو راشد تيري سياست کو. رب جي وڪان حقا علينا نصر المومنين نڪرڻ توهان جو ڪم آ، مان رب مومن جي مدد پاڻ تي فرض ڪري ڇڏيم. شروع ته سهي، مون اڳ ئي اعلان ڪيو يا گورنمينٽ ٺهرائيندي نه ته اهي مسجدون جنهن جي به مڪتب فڪر جون آهن ٺهرائي اسان فرقه واريت جي خلاف اسان ڪو مسجدن تي قبضو ڪرڻ ٿا چاهيون. مسجد الله جو گهر آهي. جج پڇيس نه سرڪاري پلاٽ تي مسجد؟ چي اسلامي رياست ۾ مسجد ٺهرائڻي گورنمينٽ کي آهي. اسان مسلمانن پاڪستان جن کي ايماني جذبو آ جو چندو ڏئي ويچارا مسجد آ سعودي عرب وڃو عرب ملڪن ۾ وڃو مسجد رب جي رحمت جي جاء آ رب فتح ڏني پنهنجي جماعت کي اور فيصلو ڏنو ته ٽوٽل مسجدون گورنمينٽ جون نيون ٺهرايون دعا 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 ڪريو عالمن کي خدا جو قسم آ دعا ڪريو. نفس جو مسئلو تي ميدان تي نه ايندا. اڳ ۾ ڪونه وفاقي گورنمينٽ هڪڙو بل آندو ته بابا 18 سالن کان پهريون جيڪو ڪلمو پڙهي نه ان جو دين قبول نه ڪيو. ان جي لاء به ميدان تي عالم مولا فضل الرحمان پاڻ فون ڪئي آصف زرداري کي چي تنهنجو نالو آهي آصف علي. تنهنجي پيء جو نالو آهي حاڪم علي، وزير اعليٰ جو نالو آهي قائم علي شاهه، تنهنجي فيملي ڇا؟ پٽ جو نالو آهي بلاول علي، سهري جو نالو اٿئي ذوالفقار علي. پهرين چي پنهنجن کان پڇ ته علي جڏهن ڪلمو پڙهيو ته عمر ڪيتري هيس؟ سبحان الله. مولانا جو زرداري کي فون ڪئي ۽ ٽائر ڪڍي ڇڏيائين. نعري تڪبير قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان قائد تحريڪ جرئت کو قائد تحريڪ سياست کو. هن وري چيو عمران چئي ٿو ڪرونا اچي ٿي، ڪرونا ڪونه ٿي اچي، مولانا فضل الرحمان ٿو اچي. هاڻي جهل دٻ ته خبر پئي. عمران جي ۾ ته ڪهڙي اليڪشن ۾ اعلان ڪندو نه بينچ جهڙو بوٿ کڻي مولانا فضل الرحمان کو سياست سي آئوٽ ڪر دونگا. رب جو تون وزير اعظم ٿيندين ته به ٿڪ لعنت جا مينهن وسندئي. مولانا فضل الرحمان اسيمبليء کان ٻاهر هوندو ته به 11 پارٽين جو ليڊر ڪندومانس. ڍڳي کي هر تي ڪاهي ويندا آهيو ته به گاهه وجهي پوء ڪاهي. اسان ڪوشش ٿا ڪيون ته رسول جا غلام ٿيون کي ڄمڻ سان ئي غلام. اڄ گهوٽڪي وارن ٿڪ ئي لاهي. سبحان الله. الله اسان جي عمر ۾ برڪت. جيڪو رب چاهي ته مولانا فضل الرحمان جا ڀاڳ ڏسو خدا جو قسم هيڏانهن مريم نواز ويٺي اٿس هيڏانهن بلاول ويٺو مولانا تنهنجا ڀاڳ خدا جو قسم آ. بلاول به الله حياتي ڏي ويچاري کي جهڙو نياڻي آ پيو چئي. خبردار هاڻي وارو اسان جو هاڻي سنڌ جو وزير اعليٰ مراد علي شاهه نه هاڻي سنڌ جو وزير اعليٰ ڀائو راشد سومرو ٿيندو. انشاءالله. وزير اعظم ٿيندو مولانا فضل الرحمان، سنڌ جو وزير اعليٰ ڀائو راشد، سنڌ جو گورنر سائين هاليجي وارو، گهوٽڪي جو S H O Ghulam Rasool Kalhoro. پوء ڏسون تون نماز نه پڙهجانء. خدا جو قسم آ جي پليت ڪائنچ سان تو تهجد نه پڙهيو. سڀني کي ويچارا منٿون ڪري ڪري بيٺا آهن حرام جو نماز پڙهو. ۽ ته مريم نواز به چئي منهنجو ليڊر مولانا فضل الرحمان، بلاول به چئي ٿو منهنجو ليڊر مولانا فضل الرحمان. ته سڀ چوندا اڃا ته ٻروچ وانگر هڻ ٻڌي، اڃا ته بيهه. ڇوڪرو به مان کي امان نه ڪوٺيندو ڇو ته مون کي لڄ ٿيندي. وري جو شهر اچي جو ڇوڪرن بوٽ ٺوڪيس، اتان کان رانڀٽ شروع ڪيائين، امان، امان، امان. مان سوچيو آهن ڪٿي جن توکي اها ٻولي سيکاري آهي. عزت ڏيڻ واري الله جي ذات. الحمد لله رب العالمين. تبارڪ الذي برڪت واري ذات آ. مان کي توهان جو ڏک ناهي خدا جو قسم مون کي پوڙهن جو ڏک آ. ڀوڻ سڃاڻن ٿا، ڪمند سڃاڻن ٿا، ڪڻڪ سڃاڻن ٿا، چانور پيو وٺي گهوٽڪيء مان ڪٽي مان لپ ڀري روسي آ، ڇهون آ، نڪ اٿئي ليباني چانور سڃاتئي، ڪمند سڃاتئي، ڦٽيون سڃاتئي، رب نٿو سڃاڻين. ۽ جيڪو رب کي نه ٿو سڃاڻي نه قرآن ڇا ٿو چئي سبحان الله جو ته قرآن پڙهان. يار اهي ماڻهو وڃن ئي نه ٿا هڪ ماڻهو به چري گهر ڀلا گوليء جو آ جا وڃو گهر نه ڏئي ڇڏيو اهڙا عاشق مان نه ڏٺا. الله هن مسجد کي آباد ڪري. آمين. قبا مسجد قرآن ڇا ٿو چئي؟ ومن ڪان في هذه اعميٰ فهو في الاخرة اعميٰ جيڪو رب کي نه ٿو سڃاڻي دنيا ۾ به انڌو آ قيامت ۾ به انڌو. قرآن قرآن مان بانگ ٿو ڪريان پنهنجي رب. تبليغ جماعت وارا ڪهڙي دعوت ڏيندا آهن؟ ڀيڻ ناصر ليڊرن واري ذات अकेले अपना दुकान से नहीं होता, खेती बाड़ी से नहीं होता, एक अल्लाह से होता है। बस मां छा कयां, मुंहिंजो टाइम कोन्हे ॻाल्हि। क़ुरान शरीफ़ जूं टे जायूं तर्जुमे सां पढ़ंदो उन घोटके वारो शिरक खां बची। अल्लाह शरीफ़, अलहम्द शरीफ़, आयत कुर्सी में रब 10 दलील ॾिना आहिनि पंहिंजे रब हुजण जा। 10 घणा? 10। मां सिर्फ़ ॿ थो ॿुधायां, पोइ वरी मां पंहिंजे मौज़ू। आयतुल कुर्सी टे सिपारे में आहे। शुरूआत कीअं अथसि? अल्लाह ला इलाहा इल्ला हू, तव्हांजो रब अकेलो अल्लाह आहे, ॿियो केरु कोन्हे। इहा दावा आहे। तबलीग वारा छा चवंदा आहिनि? भई एक अल्लाह से ही होतो। अल्लाह ला इलाहा इल्ला हू, मां रब अकेलो अल्लाह आहियां, ॿियो केरु कोन्हे। रब घोटके वारा चवनि था असां पढ़िया लिखिया आहियूं, असांखे दलील ॾे। दलील खां सवाइ असां न मञींदासीं। रब खुली दलील थो ॾिए। रब छा थो चए? अल हय्युल क़य्यूम। पहिरियों दलील इहो आहे त मां रब मौत खां पाक आहियां। पीरनि ते मौत, हाजिनि ते मौत, बादशाहनि ते मौत, आलमनि ते मौत, जा हिकिड़ी ज़ात आहे जेका मौत खां पाक आहे, उनजो नालो अल्लाह आहे। लाउड काथां घुरायो? आदलपुर। लाउड एतबार कोन्हे, मुंहिंजी नियत ई न हुई त मां 20 मिंट कयां, पर लाउड मूंखे अहिड़ो मज़ो थो ॾिए, एॾो वाइज़ कयां, एॾो वाइज़ कयां जो घर वञी फ़ोन कयो त सुबुह वारी चांहि हिते मोकिलियो, पर पापनि समेत। एॾो लाउड मूंखे मज़ो थो, सची ॻाल्हि। न त मां क़ाइम ई न आहियां कंहिंखे वाइज़। असांजा मुला अची शुरू थींदा, क़यामत त कान थी। अधु कलाक ॻाल्हाए छा, बसि हिते अखियूं मूंटे वाइज़ शुरू कंदा। इहा ख़बर न आहे त माण्हू खे ॿुधण जो मूड आहे कोन्हे। हिकिड़े असांजे मोॾे अखियूं मूंटे वाइज़ शुरू कयो, सभु माण्हू थी वियो, हिकिड़ो वेठो अखि जो पटे त हुनखे चयईं, अरे तोखे मुंहिंजो वाइज़ वणियो? वाइज़ कोन्हे वणियो, माठ कर त लाउड अंदरि रख। मां पाण सां बि अहिड़ी चुच न कंदुसि। तॾहिं त मां वाच वरिती आहे, जंहिं ॾिनी आहे न, दुआ कयो त इहो वराए न वठे। बाक़ी मुंहिंजा 10 मिंट बचाए। पंहिंजे रब खे सुञाण। पहिरियों दलील कहिड़ो? अल हय्युल। आयतुल कुर्सी थो पढ़ां, ख़ुदा जो कसम काई साइंस कोन्हे। आयतुल कुर्सी इन विच आयतुल कुर्सी नाले छा चयो? हुज़ूर फरमायो, जेको फ़र्ज़ नमाज़ खां पोइ आयतुल कुर्सी पढ़े, पंहिंजी जाइ ते वेठो हुजे, चुरे बि न, अक़ीदो बि अहिड़ो ई रखे, हुज़ूर त फरमायो, लम यमनहु मिन दुखूलिल जन्न इल्लल मौत। मरंदो वेंदो आयतुल कुर्सी जे सदक़े रब हुनजे क़बर खे जन्नत जो बाग़। हर फ़र्ज़ नमाज़ खां पोइ आयतुल कुर्सी। पहिरियों दलील त मां रब मौत खां पाक। आयतुल कुर्सीअ जा दलील थो ॾिसां, 10 दलील, मां सिर्फ़ ॿ ॾिसी। ॿियो दलील ला ताख़ुज़ुहु सिनतुन वला नौम। ॿियो दलील मौलवी निंड कनि, पीर निंड कनि, हाजी निंड कनि, ज़रदारी निंड करे, नवाज़ शरीफ़ निंड करे, मौलवी सॼी दुनिया निंडूं करे, मां रब त पिंकीअ खां ई पाक आहियां। रब पहिरियों दलील में छा चयो? जेको मरी वञे, जेको दफ़न थिए, जंहिंजो जनाज़ो ॿिया पढ़नि, जंहिंजो लाश ॿिया हलनि, घोटके वारा सजदो इन जो हक़ न आहे, सजदो मां रब जो हक़ आहे। अकुली दलील थो ॾिए रब, थोरी थो ॾिए, मञो था या हणांव गोली। अकुली दलील। ॿियो दलील, सॼी दुनिया निंडूं करे, मां पिंकीअ खां पाक। बेटा, ही थो चए, छॾे दर दाता जो तूं सुतनि सॾ करी, अड़े ॿुॾी छो न मरी जो ॿिन्ही पियो बिना रब। सजदो रब जो। हाणे मां रोज़ तकीर कई। هڪڙو همراهه مون کي ڦري آيو، مون کي چي مون کي ڪربلا ٻڌاء. يار مان الاهي مصروف مولوي آهيان، منهنجا پروگرام الاهي. ٻن جملن ۾ ڪربلا ٻڌايائين. چي ته عجيب مولوي آ، هيڏو وڏو داستان ٻن جملن ۾. مون چيو ها. چي ٻڌاء. مون چيو ڪربلا مان ٻه سبق وڏا مليا. ٻه. ڪهڙا؟ هڪ سيدن سجدو نه ڇڏيو، ٻيو بيبين پردو نه ڇڏيو. ٻيو مولوي چار ڪلاڪ تقرير ڪري اسد الله حيدري ٻن جملن ۾ ڪربلا ٻڌائي. ڪربلا جو پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو. علي اصغر قربان، علي اڪبر قربان، ڳوٺ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي ڪٽيا پيا، چئي ٿو شمرا مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پياري. ڪيا جلوه ڪربلا ۾ دکايا حسين ني. سجدي ۾ جا ڪي سر ڪٽا يا حسين. نيزي پي سر ٿا. اسان مولوي به قرآن پڙهون ٿا پر چون ٿا لائوڊ گهرايو، ايڪو سائونڊ گهرايو، شاميانا هڻايو، ديڳيون لايو پر ڪربلا ۾ علي جي اولاد قرآن ڪيئن پڙهيو؟ نيزي پي سر ٿا، زبان پر ٿي آيتين قرآن اس طرح سنا يا حسين. ناني ڪي دين پر. هر چيز واردي خوشبين اپني پاس بچايا حسين ني خود ڪو تو ايڪ بوند پاني نه مل سڪا ڪربلا ڪو خون پلايا حسين. نماز نماز نبي سائين جا ڄمڻ سان سر سجدي ۽ اسان جا ڄمڻ سان رانڀ اوئان اوئان سڄي گهوٽڪي مٿي تي اچي کڙي. نبي سائين جا ڄمڻ سان سر سجدي ۾. اما آمنه ٿي فرمائي، حضور ڄمن پيا نه، مان ڏي کيري ۾ پئي هيم، مان وٽ تيل ڪونهي جو ڏيئو ٻاريان، غربت جي ڪري. نبي سائين ڄاوا، ايڏو نور، ايڏو نور، ايڏو نور، سبحان الله جو دفعو ڏسان. زور سان. محمد جو عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ. الله. امان ٿي فرمائي، نبي سائين ڄاوا، ايڏو نور نڪتو جو خيمو روشن، مڪو روشن، جبل روشن، پهاڙ روشن، پٿر روشن، ايڏو نور نڪتو جو مان ويٺي ته خيمي ۾ هئم پر شام جو مايون مان آمنه پنهنجي اکين سان ڏسان پئي. ۽ ڄمڻ سان سر سجدي ۾. اسان کي پيغام هو ته نماز مان هٿ نه ڪڍجو. نماز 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 اڄ کوڙ ڄٽ پيدا ٿيا آهن سي نماز تي ٿوري آ ڏاڙهي پٽڪي تي ٿوري آ نيت صاف هجي ڇا ٿا چون نيت تنهنجي نيت صاف آ نه پوء ڪانئچ ڇو پاتي اٿئي مونکي ڇڏ ته هن ڄٽ جون ناسون ٿي ويا. اسلام ۾ نماز ضروري آ نماز ضروري آ ضروري آ ضروري آ گهوٽڪي وارو ڪيترو ضروري آ ڏسيانو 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 جيترو ڪپڙن ۾ ڪائنچ ضروري آ گرمي ڏاڍي آ نه پٽڪو لاهي ڇڏيو اڃا به گرمي تنگ ٿي ڪري ٽوپي به ڏا اڃا گرمي تنگ ٿي ڪري چولو به لا اڃا گرمي تنگ ٿي ڪري گنج مان به هٿ ڪڍ پر ڪيڏي به گرمي هجي. مسجد آ بريڪ ته نه ڪڍي ڏيندا. ڪمل ڪم جي بريڪ فيل ٿي ويندي آ. پر اڄ هينڊ بريڪ ورتو اٿم. ڪيڏي به گرمي هجي گهوٽڪيء وارؤ ڪانئچ مان هٿ ناهن ڪڍڻا. ڪيڏي به تڪليف هجي نماز مان هٿ ناهن ڪڍڻا. مسلمان ئي نماز نه پڙهي. مسلمان آ ها. نالو ڇا اٿئي عبدالله. گهوٽڪيء جو آ ها. نماز پڙهندو آ نه. ڇا جو مسلمان آ؟ درزي آ ڪانئچ سبڻ اچي ٿي نه. لوهاران ڏاٽو ڇپيندي نه، ڊاڪٽران بلڊ پريشر چيڪ نه. ڇا ٿيو ته مسلمان ئي نماز نه پڙهي؟ اسان جي حڪومت اچي پوء تون نه پڙهجانء. اسان جي ڏاڙهي هوندي ٻئي بٽڻ تي، توهان جي ڏاڙهي هوندي ٽئين بٽڻ تي. اچڻ ڏيو اسان کي. خدا جو قسم آ نوجوان ڇوڪريون ته پردو ڪنديون پر 90 سال جون پوڙهيون جنهن جو ٻوٿ سکي چوهاڻي جهڙو ٿئي اهي به چونديون ادي برقعو ڏي منهن ڇڪا ڏيان. لهذا نه سڌري نه ان کي موچڙو. تبليغين گهٽ منٿون ڪيون، چاهيون، اڪرام، پيرين پيا. هي خدا جو قسم. ڪوڙ هڻي انهن سان ڀڄي ويوسين، ڪپڙا صحيح ڪونهن، دعا ڪيو پوء ايندس. اسان جي حڪومت اچي پوء تنهنجا ڪپڙا صحيح ڪيو. رهائڻ وارو اسان جو آ. نماز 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 نماز. مان اڄ نماز تي ڏاڍو ڳالهايان خدا جو قسم پر منهنجو انداز مذهبي آهي. نماز اوريجنل عبادت اٿو. حج نه، زڪوات نه، خيرات نه، روزو نه، نماز. ڇا جي ڪري جو نماز ۾ نوڙت جام آ. عبادت چئبو ئي ان کي جنهن ۾ نوڙت هجي. روزي روزي ۾ ته بي نيازي آ. چانهه پيئندين؟ بوتل گهران؟ چانهه چپ ڪيو ويٺو آ. کائڻ پيئڻ کان پاڪ هئا، تون وري گهوٽ کي وري ٿو ڪرين. پر نماز نماز پڙهندا آهيو نه، ٻئي هٿ مٿي، رب سان تنهنجي هٿ مٿي ڪيون جهڙو ئي ڪر. پهريون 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 نمازي هٿ مٿي ۽ هٿ مٿي ٻه ماڻهو ڪندا اٿو، يا پنهنجو يا هيڻو. توهان ڪونه پهرو ڏيو. اڙي ڪهڙو آ؟ رب جي ٻانگ ٻڌي دڪان ڇڏي منهنجي در تي آيا هٿ کنيون جهڙو ئي خط. پهريون هٿ مٿي ڪيم وري هٿ ٻڌئين. مڃيس ٿو عاجزيء ۾ پروموشن ٿي ويو. پهريون هٿ کنئين وري هٿ ٻڌئين. هٿ ٻڌي وري ڇا چئين؟ سبحانک اللهم وبحمدک وتبارک اسمک الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالڪ يوم الدين ڪيئن پيو پني نماز گهوٽڪيء وارو رب کان پنڻ جو طريقو آ. جنهن مان ڪا شيء ڪڍڻي اٿو نه تعريف ڪيوس تعريف ڪيوس. توهان ڪونه چيچي مان لهندا آهيو. حاجي روپيو ڏي. فقير ڦريندو آ، اڙي حاجي ڪونهي پڪوڙا تريندو آ. الله ستئي پٽ بچائي ڏي روپيو ڏي. اڙي شادي ڪونه ڪئي اٿئي اڃا ڪنڊيء تي. اسان جا گهڻ جيڪي ڇوڪرا وري جوتي جيڏو موبائل، پيڪيج جا پئسا به نه پوء سوچيندا. گهوٽڪيء ۾ وائي فائي ڪهڙي هوٽل تي آهي؟ ڀلي وڃان. خدا کي مان وانگ ٿو نماز نماز الحمد پورو ڪري سورت پوري ڪري سبحان ربي العظيم سبحان ڪيئن پيو عاجزيء ۾ پروموشن ٿيس پهريون هٿ کيائين وري هٿ ٻڌائين وري رڪوع ۾ سبحان ربي العظيم سبحان وري سجدي ۾ جنهن پيشانيء تي پٽڪو ٻڌل آ، اک علمي عضوو، نڪ علمي عضوو، ڪن علمي عضوو، زبان علمي عضوو، دماغ ته سڀني جو هيڊ ماستر. اها عزت واري پيشاني زمين تي رکي چئي پيو سبحان ربي الاعليٰ، سبحان ربي الاعليٰ. سبحان ربي الاعليٰ رب جي فرشتؤ هن ٻه رڪعتون گهوٽڪي ۾ پڙهيون ٻنهين اچي عرش جو در کڙڪايو آهي. نماز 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 اوريجنل عبادت نماز برڪت واري ذات آ بس مان ان جملي تي الاهي ڳالهائي ويس نه ته ٻيو جملو نزل الفرقان قرآن پاڪ جو ٻيو نالو فرقان فرقان معنيٰ فرق ڪندڙ هي حلال آ هي حرام آ هي جائز آ هي ناجائز آ هي کائبو هي ڪونه کائبو هي وياج آ هي واپار آ هي زنا آهي هي نڪاح آ هي شرڪ آ هي توحيد آ اهو سڀ ڪجهه اسان کي محمد جي قرآن ٻڌايو آهي. وچن ٿيو ته انشاء الله نماز پڙهندس مسجد کي آباد ڪندس. پهريون مان عرض اهو آ ته ڪير ساٿي دعا کان سوا نه وڃي الله جي واسطي اللهم لڪ الحمد ڪله.